بلوچی دربرجاہ ءَ وش آتکے۔ بلوچی انسٹیٹیوٹ میں خوش آمدید۔ Welcome to the Balochi Institute. The problem of non-Balochi names, the fourth and final part. غیر بلوچی ناموں کا مسئلہ، چوتھا اور آخری حصہ۔ دری نامانی جیڑہ، چارمی و گڈی بہر۔ It is important to mention here that Balochi has numerous names that stand for Arabic and Persian, and this process continues from the centuries. About writing of Arabic and Persian names into Balochi Arabic script has different opinion and theories among linguists and researchers. یہاں یہ بات بتانا ضروری ہے کہ بلوچی کے بے شمار نام ایسے ہیں جو عربی اور فارسی سے لیے گئے ہیں، اور یہ عمل صدیوں سے جاری ہے۔ ناموں کے لکھنے کے لحاظ سے ماہر لسان اور بلوچی محققین کے یہاں مختلف رائے یا نظریات پائے جاتے ہیں۔ ادا اے گپ جنگ المی ایں کہ بلوچانی بازیں نامے چہ عربی و فارسی ءَ زورگ بوتگ و اے چیز چہ کرناں بوگا ایں۔ عربی و فارسی نامانی نبیسگ ءِ بابت ءَ زبان زانت و پولکارانی گورا جتا جتائیں ہیال و لیکہ آں۔ About the spelling of names in Arabic, Persian and other languages, some researchers are in favor of replacing these names with basic sound of Balochi. But another school of thought advocate writing them with the spelling and sound of their own languages. ناموں کے لکھنے کے حوالے سے کچھ محققین عربی، فارسی یا دیگر زبانوں کی آوازوں کے حروف والے ناموں کو بلوچی کی بنیادی آوازوں کے ساتھ تبدیل کرنے کے حق میں ہیں، لیکن ایک اور طبقہ فکر انہیں انہی کی زبانوں کے ہجے اور آوازوں کے ساتھ لکھنے کی حمایت کرتے ہیں۔ عربی، پارسی یا دری نامانی نبیسگ ءِ بابت ءَ لہتیں پولکارانی گوشگ ایش ایں کہ آ نام گوں بلوچی تواراں نبیسگ بہ بی۔ بلے دگہ یک لیکہ ءِ منوگر ہمایاں کہ دری ناماں گوں آہانی جندے بنی توار و گوشوڑ ءَ نبیسگ ءِ پلہ مرزی ءَ کن انت۔ On this screen, we will see how Arabic and Persian names are written with Balochi sounds. اس اسکرین پر ہم دیکھیں گے کہ عربی اور فارسی ناموں کو کس طرح سے بلوچی آوازوں کے ساتھ لکھا جاتا ہے۔ اے اسکرین ءِ سرا ما گندیں کہ عربی و فارسی نام چہ پیما ماں بلوچی تواراں نبیسگ باں۔ اللہ، اللہ، محمد، محمد، پیغمبر، پیگمبر، علی، علی، فاروق، فاروق، عثمان، عزمان یا عثمان، غفار، گپار، فاطمہ، پاتمہ، قرآن، قرآن، حدیث، ادیس۔ As in the fourth chapter, we not only learned about the Balochi alphabet, but also learned to write all the borrowed words and names in Balochi sound. And we have also learned what different school of thoughts have to say about writing them. چونکہ ہم نے چوتھے باب میں نہ صرف بلوچی حروف تہجی کے بارے میں سیکھا ہے، بلکہ ان تمام مستعار الفاظ اور ناموں کو بلوچی کی آوازوں کے ساتھ لکھنے کے بارے میں بھی سیکھا ہے، اور یہ بھی سیکھا ہے کہ بلوچی کے مختلف طبقہ فکر کے ہاں کیا رائے پائی جاتی ہے۔ چوشکہ ما چارمی در ءَ نہ تہنا بلوچی آبینکانی بابت ءَ در برتیں، بلکیں آ دراہیں دری لبز و نامانی گوں بلوچی تواراں نبیسگ ءِ رہبند ہم در برتگیں و اے ہم در برتگیں کہ بلوچی ءِ جتا جتائیں لیکہ ایر کنوکانی ہیال و لیکہ چی انت۔ Rather than succumb to this confusion, we choose to continue our lesson according to the prevailing Arabic script. However, wherever there is a need or scope for minor modification, it will be explained. ہم اس کنفیوژن کا شکار ہونے کے بجائے یہ راہ اختیار کرتے ہیں کہ مروجہ عربی رسم الخط کے حساب سے اپنے اسباق آگے بڑھاتے رہیں۔ البتہ جہاں کہیں معمولی ترمیم کی ضرورت یا گنجائش ہوگی، اس کی وضاحت وہیں پر کی جائے گی۔ ما اے گڑمنج ءِ تہا ڈیک دئیگ ءِ جاہ ءَ چش کنیں کہ بلوچی ءِ رواج گپتگیں عربی سیاہگ ءِ حساب ءَ وتی درونت یا سبکاں دیما بریں۔ البتہ ہر کجا لوٹ یا ضرورت بی، آئی ءِ بابت ءَ گپ جنگ بی۔ Thanks for watching this video. اس ویڈیو کو دیکھنے کا بہت شکریہ۔ اے تامر ءِ چارگ ءِ منتواراں۔